الامل ديالنا كان هو ان يكون ملف مشترك كما عملنا هذا، لان هاد لو كانت ظروف اخرى من طبيعة الحال، لان الفلسفة ديال هاد الاتفاقية هي انها تجمع ما بين الثقافات وتقرب الناس، ولكن للاسف حنا بحكم الظروف راكم انتم عارفين، فكاين عده دول اللي مقدمه ملفات اللي هي مشتركة في هاد الدورة هذه، عده دول في اسيا، في افريقيا، في هذا. احنا نتمنى من الله ان في يوم من الايام نستطيع ان نقدموا ملفات مشتركة باذن الله. السلام عليكم خاوتي، تحياتي لكم. كما سمعتوا مندوب المملكة المغربية يطلب من الجزائر أن تتقاسم معها تراثها، يعني نتقاسموا معها تراثنا، وهما يقولوا علينا باللي رانا دولة تأسسنا في 62. كيف تدخل العقل هذه؟ فهمت؟